السلام علیکم۔ رحیم یار خان، تھانہ ظاہر پیر، تحصیل خانپور۔ حدود تھانہ ظاہر پیر میں چوروں کا راج۔ پولیس تھانہ ظاہر پیر کے دبنگ ایس ایچ او جام احسان الٰہی عوام الناس، اہلیان علاقہ کو انصاف دینے میں ناکام۔ اہلیان علاقہ کا ڈی پی او اسد سرفراز، اے ایس پی سردار سلیم سے انصاف کا مطالبہ۔ تفصیل: تھانہ ظاہر پیر کی حدود چک 105 میں عبدالغفار کی چھت توڑنے کی کوشش کی گئی۔ 15 مددگار پر کال کی، پولیس باوجہ مصروفیت لیٹ پہنچی۔ تھانہ ظاہر پیر ایس ایچ او جام احسان الٰہی و ٹیم کی ناکامی کی وجہ سے عبدالغفار کے گھر کی تیسری واردات ہے۔ عبدالغفار اور اہلیان علاقہ کی اعلیٰ حکام سے انصاف کی اپیل اور تھانہ ظاہر پیر کے خلاف احتجاج۔ رپورٹ: رانا نوید انور، نیوز گروپ راج نیوز، رحیم یار خان۔ 16 لکھ دا پہلے توں کر کے، ہک کمرے چوں 16 لکھ روپے دے۔ ہݨ زیادہ تھیا ہے۔ بھائی چھوڑ، مووی بنا بھائی۔ نہیں بھائی، نہیں، او خبر چلانی ہے۔ پچھے یار، پچھے جا کے اتھے چیک کروا۔ میرا نام عبدالغفار ہے، ولد غلام قادر، چک 105 این پی، بستی چھوہاں دا رہائشی ہاں۔ میرے نال زیادتیاں تھیندیاں پن۔ 25/5/2020 کوں میرے نال واردات تھئی ہے، 16 لکھ روپے دی میری چوری تھئی ہے۔ میرے نال میں ایف I R کٹوایم، بندہ نامزد کروایم، بندہ من وی ڳئے، لیکن اپݨا پولیس میرے نال کوئی تعاون نہیں کیتا، بالکل ساݙے نال کوئی تعاون نہیں کریندی پئی۔ تھانہ کیڑھا لڳدے تہاکوں؟ تھانہ ظاہر پیر۔ اچھا، ٹھیک ہے۔ تھانہ ظاہر پیر لڳدے میکوں۔ ٹھیک ہے۔ کوئی تہاݙی سݨوائی نہیں تھئی؟ کوئی سݨوائی نہیں تھیندی پئی سر میری۔ اچھا، اڳے توں ݙسو۔ ایندے بعد تقریباً 3-4 مہینے دے بعد میرے بھائی دے بچے ویندے پئے ہن اپݨا فصل تے گھاہ کٹݨ، چارہ کٹݨ ویندے پئے ہن۔ اتھاں انہاں دے نال زیادتی تھئی، ہک بندے ہن، والیاں اپݨا گن پوائنٹ دے نال والیاں لا گھدے نے۔ اساں ایف I R دے پچھے درخواست ݙتے سے، ایف I R دے پچھے بھڄدے رہ ڳئے سے، ساݙی 6 مہینے کوئی رسوائی نہیں تھئی۔ 6 مہینے دے بعد ساݙی ولا ایف I R تھئی ہے، اڄݨ تک ساݙے بندے کوئی گرفتار نہیں کیتا۔ ساݙی ظاہر پیر تھانے تے کوئی سݨوائی نہیں، کوئی اگر اساں سیاسی دشمنائی تھیندی پئی ہے، اساں شریف بندے سے، اساں کیݙے ونڄوں؟ یا اساں اپݨے آپ کوں بھا لا ݙیوں، یا اساں جیوݨ دا ساکوں حق ݙیو، ساکوں اتھائیں۔ اساں رات ولا چوری تھئی ہے تہاݙی؟ رات ولا ساݙی واردات ولا رات ولا تھی ڳئی۔ میں ٹریکٹر ویچی کھڑا ہم، انہیں بندہ پتے لڳے جو انہیں ٹریکٹر ویچی کھڑے، ساݙے اتھے قیمتی سامان رکھیا۔ ولا رات واردات تھی ڳئی ہے۔ قدرتی حساب ہے جو میرے سر بندہ جاڳدا ودا۔ اللہ بچائے تہاکوں۔ اللہ تعالیٰ ساکوں بچا گھدے۔ لیکن ساکوں تاں او نہ پورا حساب نہ ساکوں کوئی خدا نہ خدا یا ساݙی تاں جان دا خطرہ ہے ساکوں۔ 15 تے کال کیتی ہے؟ 15 تے اساں 7:30 بجے کال کیتے سے، 11 بجے پولیس آئی ہے۔ پولیس کوں اساں موقع محاذ ݙکھائے سے، انہیں موقع ݙٹھے۔ تہاݙی ڈی پی او رحیم یار خان دا کیا اپیل ہے؟ ساݙی ڈی پی او رحیم یار خان دا اپیل ہے، مہربانی کرے سر، ساݙی تھانہ ظاہر پیر دے وچ اساں کوئی نہیں سݨدا۔ اساں کوں سال تھی ڳئے، اساں رلدے ودے سے، اساݙی تاں کوئی حق نہیں۔ وزیر اعلیٰ، وزیر اعظم تک اپیل ہے اساں کوں، مہربانی کرن، اساݙے نال جیڑھا نا تعاون کرن۔ اے ساݙی واردات ہے، ریڑے کو ساری ایف I R پچھلی ساری منی ہوئی چوری، ہندے وچ اپݨا مثل دے وچ ساݙی منی پئی ہے چوری، لیکن ساݙی واردات کوئی سݨوائی نہیں۔ دا وی ایف I R ہے جیڑھا اتھے ظاہر پیر اچ ہے، کوئی انصاف نہیں۔ کوئی انصاف۔ کوئی انصاف وی کائنی، ملزمان دی پشت پناہی کیتی ویندی ہے۔ لہذا مظلوم کوں انصاف ݙیو، برائے مہربانی۔ تہاݙی کیا رائے ہے سئیں؟ تہاݙی کیا رائے ہے چاچا سئیں؟ اساں نال ظلم تھیندا پئے سئیں، اساں دی رائے تے وزیر اعظم، وزیر اعلیٰ صاحب کوں اپیل کریندوں کہ اساں نال مہربانی کرن، ساکوں جیوݨ دا حق ݙیون۔ کیا اے سچ ہے سئیں؟ سارے آکھیندن سچ ہے سئیں، زیادتی تھیندی پئی ہے ایندے نال۔